اڄ کل نا یار روزی کانی، نوکری ہے اڳے، او وی ختم تھی ڳئی ہے۔ اڄ کل کوئی نظام سوچیندے ہیں، کہیں کوں دبئی سعودی دا کوڑ مار کے۔ اڄ کل دنیا چلدی کوڑ تے پئی ہے، ول اڄ کل ہر کوئی ہر کہیں دی ڳالھ من ویندے۔ تے کہیں کوں پکڑیندے ہیں دبئی سعودی دا، اونکوں کوڑ مریسوں، بکھ ہے اتھاں، کم ہی کانی۔ ولا اونکوں دبئی سعودی بھیڄیسوں، کیا کریسوں، پیسہ گھن گھنسوں اوندے کنے، ساݙا کیا۔ اڄ کل دنیا دے مطابق، رواج دے مطابق چلدے ہیں بس۔ کہیں ویلے شیمپو کانی، گھر ونڄی چے آہدن شیمپو گھن ݙیو، صابݨ گھن ݙیو۔ انہیں دا قصور تاں کوئی کانی، ساکوں تریجھا مہینہ اسے گھر نکمے کھڑے ہیں۔ مہربانی ایہو ہے بس، گھر والے آہدے کجھ نہیں کہ گھر کھڑے ہی کھڑن۔ اے انہاں دی مہربانی ہے۔ لیکن کیا کروں، ولا سودے سود دا آہدے تاں ہن، لیکن ول ساکوں کیا کروں۔ ہݨ کوئی کریندے ہیں نظام، کوئی کہیں کوں ویزا ݙیندے ہیں ٻاہر دے ملک دا۔ اے ہک مرغا ویندا پئے، اے پھسا گھندے ہیں۔ کوئی مرے نہ مرے، ساݙے پنج کھڑے۔ اتے آ اوئے چاچو۔ کیا رے بھیک منگیا، کیا دیکھ رہا ہے؟ ہاں؟ السلام علیکم چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے پتر، ٻہو۔ سݙی پیا ہاوے، کیا آہدے ہاوے؟ پتر، کیا کریندا ودیں؟ اڄ کل مہنگائی دے دور ہن، خبر ہے، میکوں بڑا ترس ہے تیکوں میں ݙٹھے توں ودا ہویں۔ میں آکھے پتہ کراں اپݨے بھتریجے کنے کیا کم کاروبار ہے۔ میں تاں تیرے بارے کوئی ٻئی چیز سوچیندا پیاں، میں توں ݙسا۔ اساں نکمے ودے ہیں سئیں۔ ول ایویں کر، توں کر ابے نال صلاح۔ میں سعودی دبئی دے ویزے ݙیندا ہونداں۔ اچھا۔ تے چاچا، میکوں ایں ڳالھ دا تاں پتہ کائنی، تے میں ابے نال ڳالھ کریساں تے چاچے نال ہی، تے اوں کولوں بعد ول پئے جیویں ہوسی اونویں کریسوں۔ اڄ کل چاچا فراڈ ٻہوں تھیندے کھڑن، تے میکوں ایں ڳالھ دا پتہ تاں کائنی، تے ولا ڈائریکٹریاں شائریکٹریاں کرویندن، او وی ختم تھی ویندن، تے اوں کولوں بعد ٹھیک ہے، میں ول وینداں۔ تے ول میں ابے تے چاچے کوں بھیڄینداں۔ ٹھیک ہے پتر۔ ٹھیک ہے، مرغا پھس ڳیا۔ اے ہݨ ویسی۔ پیو ماء کوں چاچے کوں آکھسی، اوندے بعد جیڑھا بھن تروڑ کریسن، میݙے کنے لازمی آسی، ویزا میݙے کنے گھنسی۔ اڄ کل دے ٻال ٻچے ہن ایہو جہے، اے جیڑھے او ٻال ہن نا اڄ کل دے، اے ایویں کریندن، پیو ماء کوں تنگ کر کے انہیں کوں شوق ہوندے دبئی سعودی ونڄݨ دا، حالانکہ اتھاں ہی چندرے ہوندن، اتھاں کم نہیں کر سڳدے، اتھاں ہی کیویں کم کریسن؟ چلو، حالی ساݙا کم تاں تھیندے، ونڄݨ ݙے اینکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او مکھن، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بڑا اڄ خوش خوش ݙسدا پئے، خیر تے ہے؟ چاچا حاجی اڄ میکوں سݙی پیا ہئی۔ اے جیڑھا اپݨا ہمسایہ ہے؟ جی، جی، او کوئی ݙتی پئے ویزے۔ اچھا۔ تے اوں میکوں ڳالھ کیتی ہے، تے اوں آکھیا اپݨے مطلب پیو کوں تے چاچے کوں ݙس۔ تے ولا پئی چلو میں آکھیا میں انہیں کوں ولا بھیڄینداں۔ اچھا۔ پتر، میکوں تے اعتبار کائنی، اے جیڑھے ہوندن نا مولی تے ڈڈھی ہوندن، اے بے ایمان ہوندن۔ اچھا۔ ہاں، میکوں تے اعتبار کائنی، باقی اپݨے پیو نال صلاح کر توں۔ اوویں اعتبار تاں میکوں وی نہ آندا پیا، میں آکھیا چلو وݙیاں نال صلاح کر گھناں۔ ہاں کاکا، تیݙا ہݨ۔ ویندا پیا میں، پیسے گھن گھدن، اوہی ایویں مولی لٹ گھدا نے۔ لٹ گھدا نے۔ دبئی کائنا ڳیا تے پیسے ہی ڳل ڳیا۔ اے اتھاں کم نہیں کریندا، اتھاں کیا کم کریسی؟ باقی پیسے لویسوں میں۔ اچھا، ہݨ ادا کیا کیا وچیندے پئے وے تساں؟ تہاݙے کنے ہک منجھ کھڑی ہے، ہک ٻکری، ٻکریاں ہن۔ تے ٹھیک ہے، تے میں ہک ٻئی ڳالھ کریناں، اگر منے تاں۔ ݙسو۔ اے جیڑھا چٹا ودے، ایں کوئی ونڄݨ ݙیویں ہا؟ اے ہے تاں میݙا حفاظتی گارڈ۔ اے رات دا ساری رات پہرا ݙیندے۔ ہݨ مجبوری ہے، کیا کراں، ایں کوئی ویچ چھوڑیساں۔ تساں ونڄ ڄلو تے آکھو ول چاچے حاجی کوں، میں وینداں بس، میں نہیں کھڑدا ہݨ اتھاں۔ اچھا چلو، میں چاچے تے ہاں۔ ملدے ہاں۔ آ نہیں ڳئے مرغے، انہیں کوں فرائی کریندے پئے۔ آؤ، آؤ، بسم اللہ۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام، بسم اللہ۔ حاجی صاحب، کیا حال ہے؟ خیریت؟ السلام علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ہے۔ او بھتریجا، بچہ میݙا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ، ٻہو، ٻہو، ٻہو۔ کیا حاجی صاحب؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ دا۔ چھوہر پیا آہدا ودا حاجی صاحب، چاچا کوئی ویزے شیزے ݙیندا پئے سعودی دبئی دے۔ ہاں ہاں، الحمدللہ، میݙا بڑا کاروبار ہے۔ سعودی عرب میݙا کاروبار ہے، دبئی اچ میݙا کاروبار ہے۔ حاجی صاحب، اے ڳالھ کرݨ ٻہوں سوکھ ہے، ہر بندہ ڳالھ کر ݙیندے، سبزی والا وی ویزے ݙیندا پئے، ٹھیک ہے، جیڑھا کیری چلیندا ودے او وی ویزے ݙیندا پئے، سب کجھ کریندا پئے۔ تے اے اڄ کل ٻہوں آسان کیتی ٻیٹھن، پیسے نامراد گھن گھندن، 3، 4 مہینے پیسے کوں کھا کے ویزے نہ ݙتے، ڈاکٹریں فیل تھی ڳیاں۔ اوندے بعد جیڑھا نا پچھے پرلے آکھیا میݙے پیسے ݙے، ول چھن چھوڑی چار چار آنے کر کے اوکوں ݙتے۔ ایہو کم نہ ہووے ول ساݙے نال۔ نہیں نہیں، اینج ڳالھ نہیں بھائی جان، اینج کوئی مسئلہ کائنی۔ میݙا سعودی عرب وچ ٻہوں وݙا کاروبار ہے، میݙے اتھاں ترے چار کمپنیاں ہن میݙے اتھاں۔ کل ہی میں تہاݙے نکے کوں ݙسے کہ اڄ انہیں کوں سݙو اپݨے چاچے تے ابے کوں۔ میں کل اسلام آباد ونڄݨا ہے، اتھاں میݙی میٹنگ ہے۔ اوندے بعد دبئی اچ ہی الحمدللہ ترے چار میݙے کمپنیاں ہن۔ تساں بے فکر تھی ونڄو، کوئی اینجھا مسئلہ کائنی۔ تساں اساں ہمسائے ہیں، ہک ٻئے کوں ٹکرنے، تہاݙے ساݙے قبراں سانجھے نے، کوئی مسئلہ ہی ہے؟ کوئی مسئلہ کائنی۔ تساں ساݙے اتے اعتماد کرو، انشاءاللہ تہاݙا ٻال پہنچسی۔ تساں دعائیں ݙیسو، چولے چا چا کے دعائیں ݙیسو تساں انشاءاللہ۔ حاجی صاحب، دھوکا نہ ہووے، کیونکہ میں ہاں غریب آدمی۔ جیڑھا تاں میݙے کولوں پیسے تاں ہن کائنا، میں ݙنگر وچیساں، ایݙو اوݙو ادھار چیساں، جیڑھا تاں ول ایکوں بھڄیندے پئے ہیں۔ تے جیڑھا تاں تساں ہک ڳالھ کر ڳئے وے بھئی قبراں سانجھاں، یا تاں میکوں توں ڄاݨدیں، میں قبراں ہی ونڈ سٹیساں تے دڳے نال ہی کٹیندا ہونداں۔ نہیں نہیں بھائی جان، تساں خیر ہے، کیا ڳالھ کیتی؟ اینجھا کوئی مسئلہ ہی کائنی، کوئی اینجھا مسئلہ کائنی۔ میں درے بندے کوں ویزے ݙتی کھڑاں، میں بھڄیندا کھڑاں۔ او گامن ڳئے، او الہو ڳئے، او ٻیا حاجی نصیر الدین ڳئے، سارے کوں تاں میں ویزے ݙتن۔ او ٻیا ودے او کبوتر باز ہئی، اوندی اڄ ݙیکھو زندگی بݨ ڳئی، او کبوتر او کریندا، لیکن اونکوں میں ویزا گھن کے ݙتے، اتھاں جیڑھے پہنچے، اڄ اوندی کوٹھی تے ݙیکھو اللہ دے بندے، اینجھی کوئی مسئلہ ہی کائنی ہوندا۔ تساں اعتماد کرو میݙے اتے، انشاءاللہ میں آہدا ٻیٹھاں تہاݙے پتر کوں میں بھڄیساں، اینجھا کوئی مسئلہ کائنی۔ ٹھیک ہے، اچھا میں ویندا پیا ہاں، ݙنگر بھنینداں، وچینداں، تیکوں پیسہ آن ݙینداں، یا اگر کم نہ تھیا تاں میݙی ڳالھ اوہا ہی صدقاں والی۔ ہاں سئیں۔ مال تاں میں ݙیکھ گھدے، ٹھیک ہے نا؟ اے میکوں وعدے آندا پئے 3 لکھ۔ نہ نہ، 3 لکھ تاں ٻہوں گھٹ ہن، کمال ہے یار تیݙی۔ 3 لکھ روپے جاں اڄ منجیاں ہن۔ نہ یار، اے کہیں ہک تاں ݙندی کائنی تہاݙی بکری۔ اے لکھ لکھ دے اتے بکریاں ہن، او جیڑھا تیکوں کتا ݙکھ۔ تہاݙے کنے جے کوئی ٻیا ہے وپاری تساں سݙوا گھنو۔ ساکوں وارے کائنی، ٻیا سݙوینا ونڄ کے۔ روم روم بھائیو۔ رکو ذرا، صبر کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہو گیا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ الحمدللہ۔ ݙیکھدے ہوئے مال۔ مال ماشاءاللہ اچھا ہے، ساݙی مجبوری چھوہر کوں بھڄیندے پئے سعودی۔ تے ہݨ کیا لیندے پئے تساں؟ ݙیکھو سئیں، ساکوں تاں 4 لکھ کے۔ میں تاں 4 لکھ 10 ہزار کر گھنو۔ نہ نہ، اے بس اساں تہاݙی مجبوری سمجھی کھڑے ہیں کہ چلو چاچے دا پتر ویندا پئے ٻاہر۔ چلو مہربانی۔ تعاون تھی نا ٻیا تاں۔ چلو چلو مہربانی، ٹھیک ہے۔ ݙیو پیسے، کھولو مال۔ چلو اچھا۔ کݙاں کھلیسو؟ بس سویرے ہی لیندے پئے ہیں۔ چلو اے 5000 تہاݙی ٹھپی آ ڳئی۔ جی ہاں۔ ٹھیک ہے، اصلی ہن تاں نقلی تاں نہیں؟ ݙیکھو سائیں چاچا آپ ہی ہو۔ قائد اعظم ٻیٹھے، ٹوپی پائی ٻیٹھے، ٹھیک ہے۔ تے اے ول تساں باقی سبھائیں ݙے کے مال چیک کرو۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، اے 5000 ہی ملا۔ اے ول تساں کل۔ حاجی صاحب، ماشاءاللہ پیسے دا انتظام اساں کر گھدے۔ وپاری ساݙے آئے ہن، اساں ݙنگر شنگر ݙو ݙو چا چو کر کے بھن کر کے اے تہاݙی رقم جیڑھی ہے نا، اے اساں گھنݨا ہے، اے ساݙے کنے گھنو۔ 4 لکھ پورا ہے؟ جی جی، پورا ہے۔ اچھا، اچھا۔ چیک کر گھنو۔ کر سکدے؟ چیک کر گھنو، کر گھنو۔ باقی ایندے وچ ہن۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، انشاءاللہ تساں بے فکر تھی ونڄو، تہاݙے انشاءاللہ ٻال دا کم تھی ڳئے، ٹینشن نہ گھنو۔ لیکن اے ہے اتار چڑھاؤ آ ویندن، تے میں کل ونڄݨے اسلام آباد۔ میں اتھاؤں ہی ویزا ایندا کڈھوائی آساں انشاءاللہ۔